በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ስተፈተኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ኣዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም መፍቀርቲ ከመይ ቀኒኹም ከመይ መፂኹም ኣሜን። እቲ ኩሉ ዝኽእል ቅዱስ ኣምላኽና እግዚኣብሔር ነዚ ሰዓት እዚ ዝበቃ ሂወት ዓዲሉ ኣብ ናይ እቲ ሰማያዊ ዝኾነ ቃሉ ንሰምዓሉ ስፍራ ስለ ዝኣከበና ብመጀመርያ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ሚስጢራተ ቤተ ክርስቲያን እንዘራረበሉ ዘለና ኣርእስቲ ሚስጢራተ ቤተ ክርስቲያን ኣብ ትሕቲ ዝብል ሚስጢረ ቁርባን ዝብል ጀሚርናዮ ኣለና። ከም ፍቓድ እግዚኣብሔር ካብ ዝሓለፈ ቋሪፅናዮ ዝነበርና መቐፀልታ ንሎም መዓንቲ ካብኡ ቀፂልና ክንርኢ ኢና። ኩልኻትኩም ከም እትፈልጥዎ ሚስጢረ ቁርባን ቃሉ ዝተወስደ ከምቲ ኣቐዲሙ ዝተገልፀ ካብ ቁርባና ዝብል ናይ ዕብራይስጡ ናይ ሱርሲስ ቃል ክኸውን እንከሎ ትርጉሙ ድማ መባ ኣማሃ መስዋእቲ ማለት ከም ዝኾነ ገሊፅናዮ ኢና። ናይ ቁርባን መሰረታዊ ትርጉም ነዚ ቃል እዚ ዝገልፅ እዩ። ኣብ ብሉይ ኪዳን ሚስጢረ ቁርባን ምሳሌ ዝኾኑ ዝግለፁ ዝነበሩ ዝፍፀሙ ዝነበሩ ብክልተ መገዲ እዮም ነይሮም። እቲ ቀዳማይ ብመስዋእቲ፣ እቲ ካልኣይ ድማ ብቁርባን። መስዋእቲ ተባሂሉ ዝፅዋዕ ዝነበረ ካብ እንስሳ ዝቐርብ ዝነበረ ክኸውን ከሎ፣ ቁርባን ተባሂሉ ዝፅዋዕ ዝነበረ ድማ ካብ ኣዝርእትን ከምኡ ድማ ካብ ፍረታትን ዝቐርብ እዩ ነይሩ። ኣብ ሓድሽ ኪዳን ግን እዞም ክልተ ኣብ ብሉይ ኪዳን ዝቐርቡ ዝነበሩ መስዋእቲ፣ እዞም ኣብ ብሉይ ኪዳን ዝቐርቡ ዝነበሩ ናይ ቅዱስ ቁርባን ምሳሌ ብምንባሮም ክልቲኦም ብሕብረት ምሳሌነቶም ኣጥፊኡ ጽላሎቶም ኣጥፊኡ እቲ ኣካልን እቲ ሓቀኛ ብርሃንን ስለ ዝተገልፀ ቁርባን ዝብል ቃል ነቲ መስዋእትን ነቲ ቁርባንን ዝብል ዝነበረ ኣብ ብሉይ ኪዳን ዝገልፅ እዩ። ኣብ ሓድሽ ኪዳን ክልተ ዓይነት መስዋእቲ ይኮነን ዘለና። ኣብ ሓድሽ ኪዳን ዘሎ መስዋእቲ ሓደ መስዋእቲ እዩ። ኣብ ብሉይ ኪዳን ንቅዱስ ቁርባን ከም ምሳሌ ኮይኑ ዘገልግል ዝነበረ መስዋእቲ ግን ክልተ ዓይነት እዩ ነይሩ። ነዚ ክልተ ዓይነት መስዋእቲ ተኪኡ ኣብ ሓድሽ ኪዳን ዝተገልፀ ዝተጋህደ ኣማናዊ መስዋእቲ ወልደ እግዚኣብሔር ግን እንታይ እዩ? ቅዱስ ቁርባን። ስለዚ ቅዱስ ቁርባን ነዚ ሓሳብ እዚ ዝገልፅ እዩ ማለት እዩ። ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር ካብ ዝሓለፈ ግዜ ቃሪፅናዮ ንዝነበርና ጥቕሚ ቅዱስ ቁርባን እንታይ እዩ? ሰብ ክቆርብ ኣሎ እንተ ደኣ ተባሂሉ ናይ ሓድሽ ኪዳን መስዋእቲ ንናይ ብሉይ ኪዳን መስዋእቲ ተኪኡ ዝመፀ እዩ እንተይልና፣ እቲ ፅላሎት ዝነበረ በቲ ሓቀኖ ድማ ብኣካል ተተኪኡ እዩ እንተ ደኣ ተባሂሉ፣ እቲ እኖ ድማ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ፅላሎት በቲ ሓቀኛ ብርሃን ተተኪኡ እዩ እንተ ደኣ ተባሂሉ፣ ምሳሌ ብኣማናዊ ተተኪኡ እንተ ደኣ ተባሂሉ ጥቕሙ እንታይ እዩ? ንምንታይ ኢና ክሳብ ክንዲዚ ንቅዱስ ቁርባን ምምሃር ዘድልየና ዘሎ? ቤተ ክርስቲያን ብዛዕባ ቅዱስ ቁርባን ሰፊሕ ኣስተምህሮ ካብ ትምህረሉ እቲ ቀንዲ ምኽንያት ንምንታይ እዩ? ቅዱስ ቁርባን እንታይ ጥቕሚ ስለ ዘለዎ እዩ? ኣገዳስነቱ እንታይ ስለ ዝኾነ እዩ? ዝብል መሰረታዊ መልሲ ክወሃብ ስለ ዘለዎ ጥቕሚ ቅዱስ ቁርባን እንታይ ዝብል ኣብ ዝሓለፈ ግዜ እቶም መሰረታዊ ንቅዱስ ቁርባን ዝገልፁ ሰለስተ ዓበይቲ ነጥብታት ገሊፅና ኢና። ሰለስቲኦም ድማ እንታይ እንታይ ኢልና ዮም ነርና? ቀዳማይ ድሕነት፣ ካልኣይ ሕድገት ሓጢኣት፣ ሳልሳይ ድማ ዘለዓለማዊ ህይወት ዝብል። ናይ ቅዱስ ቁርባን ጥቕሚ እቶም መሰረታውያን ሰለስተ ንሓደ ሰብ መሰረታዊ ዝኾነ ድሕነት ዘውህቦ ናይ ቅዱስ ቁርባን ጥቕሚ ተባሂሎም ዝፅውዑ እዞም ሰለስተ እኳ እንተኾኑ ካብዚኣቶም ወፃኢ ዝርከቡ ዓበይቲ መሰረታውያን ነጥብታት ግን ብመሰረቱ እንዳገለፅና ኢና ክንከይድ። ቅዱስ ቁርባን ክበሃል እንከሎ ኣብ ዝተፈላለዩ ናይ ቤተ ክርስቲያን ቅዱሳት መፅሓፍቲ ብሰፊሕ ተገሊፁ እዩ። ንቅዱስ ቁርባን ብዝግባእ ከረዳኣና ንዑ ዓሚቕ ዝኾነ መረዳእታ ዝገልፅ ድማ መፅሓፈ ቅዳሴ እዩ። መፅሓፈ ቅዳሴ ቅዱስ ኤጲፋንዮስ ዝደረሶ ብዛዕባ እዚ ቅዱስ ቁርባን ክገልፅ እንከሎ ከምዚ ኢሉ ይዛርብ፣ ኣገልገልትኻ ብነዊሕ ስብከት ፍልጠት ዘይብሉ ናባ የልግስ እናበለት ለኣኸት ኢሉ ይቕሬታ ኣገልገልታ ብነዊሕ ስብከት ፍልጠት ዘይብሉ ናባ የልግስ እናበለት ለኣኸት ዝለኣኸት ቤተ ክርስቲያን እያ። ነቶም ኣእምሮ ዝጎደሎም ከዓ ህብስተ ይብልዑ ወይነይ ውንሽተ እዩ ድንቁርና ሓዲኩም ብህይወት ንበሩ እናበለት ድማ ፀውዐት። ስለ ቃሉ ስም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ናይዚ ቃል እዚ መሰረታዊ ሓሳብ ኣስተውዕሉ። ቅዱስ ቁርባን ንኩሉ ዝምልከት ከም ዝኾነ
قدوس قربان زرحا قصب جن اب حدا كبيد زخونة دون قرون نازلو كم زخونة اتقلت كاو قدوس قربان مرحاق مالت اب دون قرون نهيوت من بارما كم زخونة اتقلت تعصب سلازي سب كاب زيوت زي ما انت خوات بيتا كريستيان كل جزي نا اقل قلتا سويح نويح زخونة سبكت كم زي سبكو انا قبرت انت اتقبر نوتهم ايمروز قدلهم استوعلو نحن انت ينفلت ايمروز قدلهم سبنتا يخوين ينانولو انت ايزغو تسألي لي دي زبال حكا انبهر لهم بيتا كريستيان نحنا زين فلطم بيتا كريستيان فلطم صلو لا تياتنا قرن نازل انت ايلا ايمروز قدولهم ايمروز قدولهم اتوم ايمروز قدولهم كا هبستو يبلعو وين ايون يستيو مسبلة دون قرن حاديكم بهوت نبرو انا بلد صوعتي دون قرن حاديكم بهوت نبرو انا بلد صوعت كم يزبل الدسب القال بخمس عينات ملك ابيتا كريستيان ندك ناي قدوس قربان ابيتنا جلصت كابزي رحيقوم انت كاينبرو اكل زمن اسبي خاطوم ناي كلهم ناي بيتا كريستيان زلا اخاطوم سبختي مسرت سبكتهم ناب قدوس قربان زعلمي كاب قدوس قربان زعلمي سبكت بيتا كريستيان سبي خايت فلتني بار اتمسرت هاوي نطب زي امو هيوت اب قدوس قربان كم زلو نمردا اسغل سلا زخوني نزه حساب زي بزغبا تردو يغبانا اتسال ساي مسرتاوي نطبي اب زحالف غزي جميرنا يوزنبرنا نيري طوم قدوس قربان انت اي نزبل حساب نمغلاص كاب زغلصنا مسرتاوي نطبتات اتي رابع عينا لو مكنري كاب زي جميرنا اينا مسكويتا حبرت كلو ناي قدوس قربان الله ينتو نحنا مسكويتا منتخ نحبري ويتا دما مسانا منت كحبر اغزابيهر مسانا نخبر ناتنا فقاد يدلي نحنا دما مسو نخنحبر ناتنا وساني يدلي اصوقلو اغزابيهر ابدق سبا زحدر فقاد ناتوم نو دما ناتوم فقاد نسو ابوم نخحدر مچو كوينون تترخيبي بز مخنيات زيخا اباي نبرو انا دما انتايلو ابا خاتكم كحدر يدلو سلازي اغزابيهر لب دق سبات محدر غيرو زتقبلو لبن فقادنيا كوينو مسترخبي فقادنينت نايدق سبات كاي حاتته اتلعول زخونه اغزابيهر اتغروم زخونه اغزابيهر اتنبلبل اسا زخونه اغزابيهر نيدو نعالم ابحانت كاليتن دقيقن كطفا ازغل اغزابيهر نحايلو كابنغستات زبرتعي ملكوتاوي حايل استسكم اغزابيهر ابانان محدار حايل يكون زتقم فقاد يزعت يخمالو نايز ملك اي خاني اغزابيهر ابانا زغبر حبرتيو نحنا مس ملكوت كنحبر ملكوت مسانا كوهاد نحنا دما نايا ملكوت منت كنهلو حبرت اغزابيهر نرغاغ صلو قدوس قربانيو ازغن بصغا نست ملكوتاوي زخون اكل حاد انخنلو ميستر قربان نصغا زبنا بصغا يغن استوقلو نحنا ملكوتاوي اكلو تساتفت نخون كنبلن كلنا بصغاد امبر ابناي املاخنت بوتا نقمت مالت ايكونن نتا حساب منصر كنردو يغبانا امبار نزل عول زخونه مغلص زيركبو اغزابيهر ندق سبا زقرو بلم ادمن تاين تدا تباهيرو ملا اكالاتنا ناتو محضر نخوقوي كم يزبلت عدلتي نزت عدلت زخن ركب زكالنا كن نحنا فقادنيا تات كوينا نتي نسو زدليو ابانا نخن فتصم نرأسنا الدالينا كن قربن تخيلنا ترحيو سلازي زيابيهر مسو زلنا حبرت النرقاق صلو وتزعبي انتا انتا تبايلو انتا تزعبي قدوس قربانيو زيابيهر عبايا اللويلنا رقص انياتات كوينا نخن زارب زقبرنا ناي زيابيهر عبانا هلونا اتناي مجمر يا مرتعونا زي جمر بمن تايتيلكم نبي قدوس قربان بزي قدوس قربان حادثة رقص انيا خوينو زيابيهر مسايا اللويلو كزارب اي كهلينيو مخنياتو قالو يزل ابا ينبرو ها انا خنتاي ابا خاطكم كنبري اذا زبول خمن انجراي انه دما سغاي زبلع دمي زسته انا او كنبر نسو خنتاي ابا هاي من يحطوي اغزابيهر ابا ناس نبر معاسي سغو مسبلعنا ها دمو مسفانا نايزا قال زي املك عمل سس تملسي اغزابيهر ابا ناس كنبر نحنا دما او منت كنهلو ها نسو انت هاي قبر سقوخ نبلعنا بسقو يعد مننا مالتي زغربلنا عد من بارزيو
سلازي بحفشة اتناي سالس اي مسر تاونت بي نزا حساب زي زغل لسي مالتي اتي بدحري زمس حساب دحري قصيلو نغل صدما منفساو عبيتن فصم زخونه منفساو نتن ربكاب ناي منفساو عبيت مسرتو قدوس قربان سب اغعزو منفساوي اغعزو امنتو منفساوي عبيتو زحالوي غعزو منفساو نت كهلو انت داكوي ناي منفساوي عبيتو مسرت انتاي انتيلنا قدوس قربان كقدس قربان زر حقت نفسي منفساوي عبيت كهلو ايكلنيو نزي كرد عنا بزخل ملكعي بقليل عقباب كنقلص اي كعل الناي اسك حدا نغير كحطكم سب ابيوتو عدم اندا وسخك عب بزخل انتاي زغبرت خويني ها اسك خيبل عزقو بزا سبالنا ها زي بلع سبالكم زي بلع الله يلا سلازي مسرتنا انتاي مغبيو سبن تزي بلعو ناي منبارون زي منبارون حتو سلازي خوني قدن كبلع له مبلعو اتك عند علاما نخلت نغري قداما ينزي ممات كالا يدما نمعباي نمنبار اغزابير كساب زمدبل ادمه ابز عالم زي انا ادمه صب سغار سبع الصغا خوينو نخنبرلو زخل صغان مركان نزس اغازن مركاب زدلغن انتاي سغاوي مغبيو سغاوي مغبين اكلاوي ابيت اغداسي كمز خونه كله منفساوي مغبدما منفساوي ابيت مسروتي بار منفساوي ابيت اغزابير نعبيتنا بسغاوي ملك ايغليصو اغزابير سغاوي ابيتنا بمغبن تزي غبرو نيرو منفساوي ابيتنا دما بمغبغبي اي مغبرو نيرو كردا اناب زخل ملك ايغليصو منفساوي ابيتنا انت خين زنغا اتو منفساوي عبيت زوهب كمت سغاوي عبيت زوهب اغزابير غير وري سلازي بز مخنيات سغاوي ولد اغزابير مبلع دموز ده اغزابير مستاي منفساوي عبيتن فتصوم زخونه ها فتصوم زخونه منفساونت نمهلاو زحجز بمخانو ابزي نغير زي فتصوم زخونه ملع زلو هيوت كهلو ان انت داكوين بز ملك عزخن كيدي غبالنا اسك حدا نغير كنغروك قومي سب صلايو خطقاخلي ها حاجه نص دي ملك ايو قال توساخون كحتوكم قال توساخ زحتوكم انت انت داته بايلو سي حد زطميس صلايو كتقع عند حرمديبو اقديم انت يزغب ها مجمري اكالاتو نصلايو كتقعلو زغل عقم خمزلو نخمزن ها نا اكالاتو يمزن حيلك هبو زخلو عينت مغبتات مريصون انت يغب يبلع نزي اتوم بلي ابن حرين اوزاتو سلازي مبار ازنت دا اكوينو نحنا ونتي ناي نفس صلاي زخونه ديابلوس لنفسنا سلسه عبيت صلات اللوا اتقداماي سغانا ايو اتكالاي عالميو اتسالساي سيطان نوزوم سلسته ناي نفسنا صلات زخونو مليخنا كنسعروم زكالنا بتي نوزوم سلسته نغرات زي اتوم ناي مسعر عقم انرخبلو بخمي ملكعيو بملك اي قدوس قربان سلازي نذا حساب زبز غبا بمردا ناي قدوس قربان تزعابيه تقمون بار اغداي منفساو عبيتنا ونغزيابير حانيقو زحزنا ابي اب قدوس قربان رغصي صوم صلوات سجدت مصوات زامسلو نمنفساو عبيت زتقمو خر نغرون تخولو يخم نزي اتوم نمغبار حيل زهبنا غنمل قدوس قربان سلازي قدوس قربان اتكال ايون اتي حموشاي مسرتاو نطبو نزغلص شادو شاي انصار شيطان دو كمن نبلي غبرنا سب انصار شيطان نودما انصار حطيات طوطونا يمبال عقمو نودما بزبلصق نصيرو كرايو غليحو كرايو زغل ن شيطان كصارر ن حطيات دما كرحق زغل نا قدوس قربان كقر كقرب نس جمري ماشي صباح لناون زفصم نسغاتكم تفلطو ايخو وزعت غزي سبناسي ماسي زقر لمن تايم سارغ زقر من اسين تخونك حطيات كتغبر سلتخل ديوالو قدوس قربان كتقربن كلها نحطيات تصاررلو عقم ابترخبول غزي كخون كخل كمزلو زمزلنا يو نحنا بعدمي سلازي بخال ابهالا بسقاو بلحات كنسعرو يلنا زفتنا سباتينا نمس غنا يكونه شيطان بسغاو بلحات كسعر ايكلن شيطان كسعر زغل بملكوتاوي بلحاتي بملكوتاوي حايلي
نايزا حايلزي أنصار سيد أنت أطوم نمبال عاقب زهب الناد ما أزيو نسيد أن نخن سعره عاقب من الكدوس قربانيو دحرزي إد ما سيد أنك من لغز جمر لب عمل الكدوس داويت أفتاد دس تبل نايمس غانا مزمورو مزمور مبال إسران سلستن كغلوص ان كلون تايبل كمزيبل أما أكل صلاتي تايقبر كان ليلو ما أدي سرع كان لي إذا ما أدي زيستب علي أما أكل صلاتي يلوز قلوصو أما أكل علب أما أكل سيطان أبزل الله علم سيطان أبزل الله تلو علم ما أدي ملكوتاوي ما أدي سريئيو نسألاتيو كنسعرلو نسألاتنا كنحفرلو النخيل ما أدي مستوحابناينا نسألاتنا كنسعر جميرنا نحاطيات كن ملغز جميرنا أتا أما أكل سألاتنا زيتا ما أنو دما زيتا سرعي ما أدي كنساتفو مش جميرناينا إذا ما أدي زي دما انتايو انتا داتا باهيلو انتايو قدس قربانيو مبقار انصار حاتيا سب تطعو كبل زكالو اب قدس قربان كسنع انت خيلو ترحي كا قدس قربان وصاي انت داها لنا زكوة عصار انح حصور يبلنا سلازي بزي مخنيات زي ناي قدس قربان تغمت غالوون زي توساخي سبنتنا نفسنا زيت سنعن زقدسنيو قدس قربان نسبنتنا زيت سنعايو سنعت كامت تخون زقبرايو اندقنا اون زقدساي سبنتنا نخد قدس زدليا قدس قربان زرخص سبنت زقدس بقدس قربان زدخم سبنت كصنع زخل بقدس قربان نتناي صلاي صرو عردتات نفرسلو حيلنا قدس قربان هاري قدس باولوس نقرنطوس بيتا كريستيان ابو صحافلو ملكتو نتناي صلاي صنع عردتات نفرسلو ملكوتاو حيل يزلنا يلو تزاري ليك مالو نتنايت علي النفرسلو صنوع نتنايت علي صنوع عرض زخونه النفرسلو ملكوتاوي حيلي انتاي انتيلنا قدس قربان سلازم بقر نفسنا نسبنتنا زنصهن زقدسن قدوس قربان قال شواعي مس قدوسان حبرت كم زلونا يغبر مسناي قدوسان مشس مبزحوت غزي انتاي نبلينا دقا عدم قدوسان اندينا نبل هاري قدس باولوسون انتاي نسحاتكم دقا عدم من يخميرو نقدوسان يخميرو امبار دك عدوم قدوسان كنكون زخالنا نايس قدوسان حبرت علنا مس قدوسان كمن حبر زغبرنا جن ماني ماني قدوس قرباني اسك حدا نغير كحاتكم دنجل مريم ارتراو يديا ها كان من يتولد اسك ارتراو يديا ازر الله انا ارتراو ن دنجل مريم انت كابي هاجر يا دنجل مريم كاو اسرائيل انت اسرائيل يديا بهاجر مسانا زمدنا لوال يبلان بدو بونا ينراخبنينا خلص غرمكو سلازي كميلنا اينا امسا نودما ناي قدوسان دك عدوم كوينا ني دنجل مريم ادينا الا خنصو اكيلنا مس دنجل مريم زراخبنا ناي زمدنا سنسلت قدوس قربان رغمان مس قدوسان زراخبنا ناي زمدنا نا سنسلت قدوس قربان أبناي قدوسان معدن حبرتن كمن نقمز غبرنا قدوس قربان نزي ابا هرياقوس أبناي قداسه مريم درسوتو كغلصن كلون تايلو عددما افتا غويتان دقمز امورتو اكيبو قدوس قربان سريعز مغبلو معدي مس هريات بحبرت تقميت انت قدوس معدي كساتف بقاوي نزا قدوس معدزيا مس قدوسان هريات كوينو زتساتفا أبناي قدوسان حبرت بمجد قدوس قربان كم زركب سلاز عملي مبارك قدوس قربان نزح حبرت زهبناي سلازي اتي توسخون كم زيبل هاري قدوس باولوس نبراويان بيتا كريستيان ام صحاف اللو معرف عصر تغل تغلط كلو كم زيبل نسخات كومي بل ناب امبات ايون النافتا كتما عملاخن زخون السمياوت ايورساليمن نافتون بحاقوس زتقابو ايلاف زخون ملاكتن نافتا بيتوم اب سميات سموم زتتحفي بخرو زخونو زقمت بيتا كريستيانن نافتن خلو زفرد عملاخن ناب نفسات اتون فصمان زخونو صادقانان يخون بصحكم يبل قالو استمسغنا يخون نزه خلو نغر زتصحنا جن من نابزون كلهم زياتهم زراخبلنا من مزياتهم حبرت كم زلونا زغبرنا منو قدوس قربان قدوس قربان مبار نتوم لومي اننافقومن بكيدانو من امنلو من قدوسان اكو مسوم حبرت كم زلونا زغبري مسأ من تحبرت يهلونا، أما نقول إن ده إحنا نازل له عحبرت مسرود تاي، تاي مسرود، ها؟ ألم ناديو، حبر ناديو، كبابي ناديو، تاي راقبنا، تاي راقبنا، نعنا حادث قبرنا أفليقو
قد أسوعلو لومي أبز زلنا يوم عراو عالم لبقد اللومي سب بزوبا أبز تمك أقللو رستم قلت إن النابلة أبزج أفهج أفهل زلوا عالم بزبلس النزو زفرس حيلي نور ما بزبلس أن قربان الناق أربنا كن مسة تجمير ناق رح يكرد عن ناس جمر ناي قدس قربان مسراتو أمنكو أمنت زلوا حبرت صنوع كم زخون زقبوري نزينا أب أنت قدسات زبل ناي بيت كريستيان أجزي سرات قداسي تي دياقون كسلن كلن تايلي زسلي تايلي سلي ما أنت إتا ها انتي تغبري زبل انتي زبل اسكن غرون ها ما انت تا حدنت اتهب ما انت تا حدنت اتهب سغا اون دمون انتي نغبرالنا اي نصل علينا حدنت اتهب مسا ابنت حد تغبرنا امونغون نحلحنا زلنا اي مفلا حساب سيرا حد خوينا ما انت حد اغزابير كمن نقون تغبرنا دحر دغيم حدينا لنا بحد دمصي اب سماات تنبر ابونا لنا حد ابو خمز لنا امين ناخ من نصلت غبرنا قدس قربان ها نلمنا لنا سلازي قدس قربان امنغو امنت زلو حدنت صنوع كمز خون زغبره نا امنت دما حد زغبري امنغو نا حج ايهوداوي يلن اسرائيلاوي يلن غريخاوي يلن ايتوبياوي يلن ايرتراوي يلن انجليزاوي يلن كلنا خندينا بكريستوس كلنا خندينا حدينا زي قدس قربان زي حد غيرنا زي قدس قربان زي حدنت نازتنا امونغو دك سبا زنبره ناي قنقوا فللي زسبره ناي دو فللي زسبره ناي عليت فللي زسبره ناي زر امچ فچاف زبره تطو زبله حبرت ناي عالم نب حد ما عد زقربه قدس قربان سلازي امونغو مؤمنان زلو حدنت مسرته ويدم حد كم نخون غيرو نحنا دحر دقيم ناي كريستوس اكلات حزنا ابناي كريستوس اكلات چنافر كوينا خمن نقمز غبرنا مريم قدس قربانيو اسكو نغروكم زما بزي ازلهم كلهم اكلات انتايو نسخاتكم ناي من اكاليو نحنا ناي من اكالينا ناي كريستوسينا ناي كريستوس اكل توينا كريستوس كندي اكلالو كندي اكلالو انتاي دالنا خوينا دان فلال زلم ناي كريستوسينا نولالنا افتح انت اكل كلها نتشفلي انا غندي يالن حد النحر كوين ناسي ابي ابي علينا عزب الحته خطر دي حاسيكم ودو تفط ابي ابي الله مسكي لا بنت بابا نايز ابي يال ابي ناي اكل يزول دياقون عوت ابي ناي اكلال ابي ناي يزول ها تيتخ ابي ناي تقميط الله حدا اكل تخوينوم زياتو بابا يمزلو انت لنا ابتنا يا كريستوس اكل غلينا عين خوينا تقميطنا لنا غلينا اجر خوينا تقميطنا لنا غلينا ايد خوينا تقميطنا لنا غلينا اصابعت خوينا تقميطنا لنا نتا اكل ناي كريستوس مليت اكل كمتخون نمغبار اب نفس وقف دققتن عبيتن ناي كريستوس اكلا زتقمتنا منينا نحنا هنا بزمخنيات زنحنا اب اكلاتو زلنا بمخاننا انتينا نحنا حدا اكلاتينا مو ازدما ناي حبرت ناي امنتي انتي ملك عن مجلصني نزه عينت قرص خم نحز غبرنا من يتلنا ها ماني ماني سكن غروني قدس قرباني سلا قالو يسوم اغزابير ز تمسغنه يخون بار ناي قدس قربان تقمي ببزح ملكعيتات كغلز زكالو كون تخونه بحافشا كم فقاد اغزابير بدحرزي باب ملكعيو ندا غلص ناي كنكيدينا تقم قدس قربان بحافشا صوميقنا نرايو انت دا تباهيلو ناي يسوع كريستوس قدس قربان بوزح ملكك كغلص يكالي اتقدامي كاو كل حاطيا زنص يهلنا قدس قربان نا يسوع كريستوس دم انت عايز جبر اسكي بحفشا تقلا بيله بصوم مخونت حساب كنغلص تناي مجمريا كاو كل حاطياتنا زنصحنا انصيحو نصحان سبات كم نخونز جبرنا اتقال اي معازو زمقره نصوح مسواتي از نصوح مسواتي معازو زمقره دما نحنا صبق قنا كم زهلونان نصوح زخون مسواتي نخن قرب بقعت زلنا كم نخوني غبرنا اتسالساي حطياتنا زلمسسي اترابع ايدما اقدم اغزابير من تانا زرعه نصوح مسواتي اتي دحري زله دما حدش كيدانن هياو مجدن مريقو زخفتاي نزل زخفتاي قدس قربان بسوساخون نتز تعدقنا الواغانا اي واغا ودسب عين ايو زبل حتو ملس زرخبه عليو اقرانيو واغان انتاي
تخدينكم مزول لهم جاكيت غيركم مزول لهم كدان غيركم مزول لهم كداونتي واقو فلوتني زي فلوت واقع زول لهم استخدمكم اللهم ديو اللهم يلهم سلازي نايسا واقع خي ما عاشي تفليتو نايسا واقع زترقا قص اب علي اب عرب سقلت اب من التمسكل اب قراريو نتحاد ودو من تانا بجا بمهب نايسا واقعو اتحاد انكو بغر وديلو እግዚአብሔር ነታደ በግሩ ወዱ አህሊፉ በመሐብ ዋጋና እንታይ ከምዝኾነ ዝገለጸልና ስለዚህ ናይዙ ዋጋዚ መረጋገጹ ይኻ እትመስዋቲ ሞ ዋጋና እንገልጸሉ ቅዱስ ቁርባን ስለዚህ እዚ ንጹህ ወሳቲ ቁርባን ክንብል ከለና ኋላ በኋላ ኢየሱስ ክርስቶስ ማለት ይኩ ቁርባን ማለት ታይ ማለት እሱ ማለት አይኮንን እሱ ማለት ስለዚህ በሐፈሻ ነዚ ብዝግባ كنردو يغبانا مالتي بدحر زقصيلنا نريو قدس قربان نمقبال ممزنات ممزني تاتون تاي طقم غليصنا لنا ممزني يغن تاي حدث سب قرب انت دا اكوينو طقم سلا زلو بطقم ملك اسقيلو دي خبل زلو اي سنتاي كنا مالهم زغبانا عبيت ممزني تاتون تاي امزبل كان فقاد اغزابير بب درجو نعاتهم دا غليصنا يمكن كيدينا اتقداماي فصوم زخون ابنتي حدث سب نخقرب ቅዱስ ቁርባን ንኹወስድ እግዚአብሔር ዘሓቶ ፍጹም እምነት ፍጹም እምነት ዘለዎ ክኸውን አለ እዚ ማለት ኦርቶዶክስ ተዋሂዶ እምነት ተኸታሊ ክኸውን አለዎ ኣብዚ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ እምነት ተኸታሊ ዝኾነ ናይ ኢየሱስ ክርስቶስ ስጎን ደሙን ድማ ፍጹም መለኮት ከም ዝኾነ ዝኣምን ክኸውን ክኽእል ኣሎ እቲ ናይ መጀመርያ መለክዕ እግዚአብሔር ዝሓተና እምነት እዩ እቲ ካልኣይ ዝሓተና ድማ ንስሓ እዩ እዚ መስዋዕት እዚ መለኮታዊ ስለ ዝኾነ ንጹህ መስዋዕት ስለ ዝኾነ አክንዳና ቅድም እግዚአብሔር ዝረአ መስዋዕት ስለ ዝኾነ ነስ መስዋዕት ክንወስዶን ከለና ስቀልና ይኮንና ንወስዶ ቀዳማይ መምዘኒው እምነት እዩ ካልአይ ከንታይ ንስሐ እዩ ሰብነትና በምንታይ ክትጸርህ ትከላሏ ምንታይ ክትጸርህ ዘሏ እ ምክንያቱ ቃሉ እኮ አቀዳማይ ቆሮንቶስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ ቅዱስ ቁርባን ክገልጽን ከሎ እንታይ ኢሉ ተዛሪቡ ግናኼ ሰብን ርእሱ ይመርምር ቅዱስ ቁርባን ቀድሞ መውሳድካ ንርእስኻ መርምር ንዝበደልካ ኃጢአት ኩሉ ንስሐ ተወሉ አቅድም እግዚአብሔር በደለኛ ከምዝኾንካ እመን ብድሕርዚ በደለኝነት ካምስ አመንካ ክርስቶስ ከምዘድሌካ ክትፈልጥ ኢኻ እሞ ናብ ቅዱስ ቁርባን ንክትቀርብ ብቕዓት ክትረክብ ኢኻ ንስሐ ማለት ሰብ በደለኝነቱ አሚኑ ይቕሬታ ቅድም እግዚአብሔር ዝሓተሉ ኢየሱስ ክርስቶስ ከምዘድልዮ ብዝበለፀ ዝርዳአሉ መንገዲ ማለት ስለዚ እቲ ካላይ መለክ ዓይና ካንታይ እንታይ ካላይ መለክ ዓይና ንስሐዩ ብንስሐ ዝተወሰነ ህይወት ዘለዎ ሰብ እዩ ናብዚ ክቐርብ ክኸብ ዘሎ ቅድሚ ቅዱስ ቁርባን ዝቕድም ንስሐዩ ዝኾነ ይኹን ሰብ ክቐርብ ኢሉ ምስ መደበ ኣቐዲሙ ስጋብ ዕብየቱ ዝገበሮ ሓጢኣት ክናዘዘሉ ክኽእል ኣሎ እዛ ሚስጢር ንስሓ ብሰፊሕ ክንርአና ንግዜ ግን ንስሓ ዝብል ነጥቢ ክማል ኣይግቦ እቲ ሳልሳይ መሰረታዊ ነጥብ ድማ ምስ ካልኦት ዕርቂ ምግባር እዩ ዝኾነ ይኹን ሰብ ናብ ቅዱስ ቁርባን ቅድሚ ምቕራቡ ከምቲ መስዋዕት እግዚአብሔር ማለት ናይ ፍቕሪ መስዋዕት ማለት እዩ ቅዱስ ቁርባን ናይ ፍቕሪ መስዋዕት እዩ ናይ ፍቕሪ መስዋዕት እንዳወሰድካ መቸስ ፅልኢ ኣብ ልብኻ ኾሜርካ ክትወስ ዘይትኽእል ኒኻ ይካል እንወስዶ ናይ ፍቕሪ መስዋዕት እተኮይኑ ንሕና ከዓ ነቲ ናይ ፍቕሪ መስዋዕቲ ቀሪብናሉ ክንመፅእ ዘለና እንታይ እዩ ንጹህ ዝኾነ ፈቃር ዝኾነ ልቢ እዚ ፈቃር ዝኾነ ልቢ ማለት ሰብ ቀድሙ ምቁራቡ ምዝ ተጻልኦም ዘበለ ኩሉ ቢቕሬታ ንኩሉ ክዓፅዎ ክኽእል ኣለዎ ንዝበደልዎ ይቕረ ክብለሎም ንዝበደሎም ድማ ይቕሬታ ክሓቶም ነዚ ጎይታ ብዛዕባታ ሞባ ሒዙ ንቤተ ክርስቲያን ዝመፀ ክገልፅ እንከሎ ዝተዛረቦ ቃል ኩላሃና ንዝክሮ ኢና እምበኣር ከይልዎ ሞባእካ ናብ መሰዊ እንተ ኣምፃእካ ሓውኻ ትቐይምልካ ምህላው እንተተዘከርካ ነቲ መባእካ ኣብ ቅድሚ መሰዊኢ ሕደጎ ክድ ቅድም ምስ ሓውኻ ተዓረቕ ድሓር ድማ ተመሊስካ መባእካ ቅረብ ይኹኣሎ ዝተባእሰ ሰብ እንተ ዳሃልዩ ንቕድም ክዕረቕ ስለ ዘሎ ኣቐዲምካ ተዓረቕ እምበር ቁርባን ውሰዳይ ትብሉ ያ ቤተ ክርስቲያን ስለዚ በዚ ምክንያት ካልኣየቱ ምስ ኩሉ ሰብ ብሰላም ዝነብር ዕርቂ ዘለዎ ክኸውን ይግባእ እቲ ናይ መወዳእታ መሰረታዊ ነጥብ ንሪኦ ከዓኒ ካብ ተራ መግቢ ዝበለፀን ዝተፈለየን ከም ዝኾነ ምእማን እዩ እቲ ዝወስዶ ዘሎ ቅዱስ ቁርባን ቅድሚ ምውሳዱ እንታይ ዓይነት መስዋዕቲ ከም ምዃኑ ንርዳእ እቲ ዝወስዶ ቅዱስ ቁርባን መለኮታዊ ስጋ እምበር ተራ ህብስቲ ከም ዘይኮነ
ملكوتاوي دم امبر ترى ويني كم زي كوني امينو زقربي زترد نزي تردي دم زمت اكوني كبو زخن ذلك سبزي بخمز عينة ملك اترديو زمت اسب انت داكوينو عاود كركب يخلي سلاز بز مخنيات زي ابز تاريخ الزرد انا كم من كوين عين خدمت ستيلنا لك كم اسحياس مالتي مثالي بخلابال نبي اغزابير اسحياس كنافرو بحاطيا زلمص استوقع دير اقدم اغزابير اغزابير ناو مستغل صقل حاطياتنيا مخانو امين حاطياتنيا مخانو مس امنه اغزابير نا اسحياس قال كم زيبل كنافر يزرخسه حاط سبي اما اكلتي كنافرو زرخسه حاط حزبخه انبر اللهم ويلي نغوس نغوس اغزابير غويتا سراويت بعينت رئيمو طفاكو بلكو يبل رغم اللهم تحس طفاكو بلكو يبل كاف سرافيل حدد ما غاري كافت مسوي بنچايت وسيدو ناباي نفره بوغا افيتن كيمو انه از كنافر كا تنك تنكيو ابسغار حقلكا حاطيات كوون صريل كابلني سلا قالو سم اغزابير استمسغن يهون تنبيت ايزاياس مراف شدشته كافقد حمشته سابكنداي كساب شو اته نيسايياس كنافرو بغيطت كمزتنكف تغيرو نكرافر إسياس بقيت أزتن كفا صرافي زمل آخر زيناي ملاخي بقيت أزتن كفوا إتا بقيت أزتن كفوا نبرت قواريا أستو علم بقال بقيت أزتن ناي سلطانة كنت مساليا أتمل آت ناي كهانات مساليا أتو قواري ناي قدوس قربان مسالي بلمس أستو أكام فر إسياس ناي حاتي أتن ينت مسالي بحاتي أتو استأمن إسياس أتو قواري أو مستن كفا كابحاتي أتو كل كمسالي سقاول دك زيابير دم ما كل أبسانا حتى أثنان كم زتصينا مثاليو سلك على سمك زيابير استمسكنا يخون سلزي ترى مجوز يكون نسي نسو ملكو تاوي كم زخونه كنا عم نجبانا قصيلنا نريو عاجنة تبي مبعر حد سب قدوس قربان موساد كم معلومز جبانا سر تاوي ممزنيتات اسم أربعة عبيت نجارات عجزي قدوس قربان كذكرانو فتصم منت كلاي مسحة ሳለሳይ እምስካሉ እርቅ ምግባር ሳለሳይ ራባይ ድማ እንታይ ምግባር እቱ ዝቀበሎ ህብስቲ እንታይ ከም ዝኾነ ተራ ህብስቲ ዘይኮነስ ናይ ክርስቶስ ስጋ እቱ ዝቀበሎ ወነ ድማ ደም ድማ ተራ ወይኒ ዘይኮነስ ናይ ክርስቶስ ደም ከም ዝኾነ ዘአምንን አሚኑ ዝቀረብን ንሱ ድማ ንሕድገት ኃጢያትን ንምሕረትን ከም ዝኾነ አሚኑ ዝወስድ ከውን ይግቦ ኩል ግዜ ነዚ እንምዝካል አርባዕተ ነጥብታት ግልጽ ሊና ሓቀ حدا قبل زقبون أي مجمر يا حطتهم ممزنيت هات زيادةين. إن بعرف تنقبلوا مسك مسواتي تعينة مسواتي. ناي مسكال مسواتن كدوس كروانن. إسكهم اليوم ينان زيادةهم تنكف تنكف دبلنا يمكن كيدينا. ناي مسكال مسواتي منيو. قدامي ناي مسكال. ناي مسكال مسواتي كدوس قاون كبر دومن بزرع زتفت سامي. يسوع كرستوس قبل مسكال كان ذكر كلنا كرستوس سقوه فأفسي سقوه قريسو. دم عفسي سذهبنا بلك عز قل له تصلي قدوس قربان دم ما تاي قدوس قوم كبر دم دم بمستر بهبستون بوينن قريبو اتمسواتي بزي الرئب بزي مرمر مستر قل ناب سقون نام تاي زلوة تصلي نام تاي زلوة تصلي ناب دمون زلوة تصلي مسكن مسوات أغرابي بعلو لك كائنات كون كون زقرب له كونن كله اتمسوات زقرب مني نيو بعلو يسوع كريستوس اني حجي خمس وقت زقرب مني مني كهنات يوم ري ومبار بيت كريستيان قربان كره خلنا انا حدش كيلان كهنات دم ما مسوات زوري امسكن تكنشل يسوع كريستوس تسقله دمو زفسسن زموتني ابي امسكن قربان زفسس دم زموتني يلن افشو اجزي انت يدالو بزيد مفساس دم زيبلو انت يزقربي انت يزقربي مسوات تبعيلو تصوع يسوع كريستوس نعلم انتي زخون اللي في شقزي مسواته كوينو زقرب اللي افتح شقزي زحرت غنشال الله هلل سلازي نعوز جلسي مال سلازي ناي مسكل مسواتي اتكال حنسات ابعلت عربي استفصم كون كله ام مسكل كن كسا مصاته ولد اغزابير كي تقوارصه انتي زخوني زفصم زفصم سلازي اتي كلتي اندام مزازنا خنفلت يغبانا بدحريو قدس قربان مسواته كوينو زقرب ابي مسوات كوين زقربه عابئيو نزب الحساب صمق حسابو ناقلوس كلكم يكخيل بزعبازي كل عانكم كم متفلتو أرتودوكساوي توادو بيتا كريستيان نكدوس قربان عبزخوني يخم بوتا مسوات كوين قرب ايتا فكا دنيا
مسوعات كوينو زقرب قبل قلت مسوعي عوشتي انتاي عوشتي بيتا كريستيان كاب بيتا كريستيان وصعي قدوس قربان تباهيلو زي سوعي اللن كاب بيتا كريستيان وصعي قدوس قربان هاي قربني بزعبازي قدوسات مسعفت بسفح سلسة زاربو قدوس قربان اتب نو دما زقرب دما بهبستن بوينني ازل ما حق انيان هاي كريستوس سقاي نتهبستن وينن قويتا بعلو حق انيا سقون حق انيا دمون كم زخون مسكير اللايو حصرتك قالات ندام ببلكم قطتا نافت حسابات خيري كم زيبل اب ماتيوس ونجيل سصحفه ازمنت بوزحات حدقت حاطيا زفس زلون يحدش كيدان دمه يبلو ماتيوس يسران شدشتن فود يسران شو شومونتن قصيلو دم از صوازي بتمنتا خم زفسس دمه يز تغبر حدش كيدان يو لوقاس ونجيل معراف كلت 20 كلت تنفقد 20 قصيلو دم كم زيبل ازمنت خاتكم زوهاب سغايو قداماي قرنطوس معراف 10 تحد فقد 20 4 ازمن تاخاتكم زوهاب زلو سغاي لوقاس وانجيل معراف اسران كل التنفقد 10 وتشعته من تاخاتكم زوهاب سغايو زبل حساب زملو بملو سغاين دمين ايلو غويتا زغلصو نيناي نتهبستن وينني مو ازي بلك سغاب حجي ابيتا كريستيان زفت صم زلو بيتا كريستيانون انتي تغبرو زلع تتقملو زلع سلازي بيتا كريستيان نوز قدوس مسوات ازي اتقرولو مسوئلو عبز مسوي ازي اخا نزي قدوس مسوات تتقلص هاريا بزعما قدوس قربان مسوات تتقلص اللو خقلص ان كلون تايبل ابراويان عصر سلسة فقد عصر تزلو قال نحنا مسوي لنا اصوع له نحنا مسوي لنا اتوم نتابين قوان زقل قلو قنا كاوك بلعو مسال يبلو من سلك قالو سمك جاي سمس قني يخون دون قوان زتبالت بيهر اوريتيا نحنا قلن انتيا لنا مسوي لنا از مسوي از انتا از سوال تاي سوال مسوي قدوس قربان سوال لي ات حساب ببدرجو نبي اغزيير اسايا سونا قديم بتن بيت كم زيلو بتا ما علتتي اما اكل هاجر قصي مسوي ان اغزيير كسر كسرحيو او سنا خا حاولت ان اغزيير كتكليو تنبيت اسايا مراف 10 تشعت فقد 10 وتشعت زلقال بتا ما علتتي اما اكل هاجر قصي مسوي ان اغزيير كسرحيو ازي مسوي ازي قدوس قربان زي تسوالو ني حديث كيدان مسوي بيتا كريستيان تغبرو نبي ملكياسون اب تنبيتو كم زي لو تزاريو اغزيابير كم زي بلالو امسو امسو مسوي اي كنت زخونا حاوي كيت كيتنددوس حدا خبا خاتكم دجيتات بيتا مقدس زعصو انت زلو كنداي صبق نيرو انا با خاتكم حقو سايكونكون ات تقربو لي مسوات خا اي قبلوني سمي كام مبراق صحاي كسام معرابا كام ماكل احزاب ابي يمو او كل ابوتان سمي عطاني عطنو نص مسوات دما يقربوا لي يالو انا اغزابير غويتا سراوي تزاري بلخو كلهم يخبرون الله سلا قالو سم اغزابير سمسكن يخون تنبيته ميلكياس معراف حاده كاب 10 كساب 10 حاده يخوالو نص زخونه مسوات دما يقربوا لي يالو كابين ابي كام مبراق سغابين كسام معراب كاب سمين كساب ابي كساب دوب املا عالم اغزابير زقبلو نصوص زخونه مسواتي عرفت مسوي كقرب زجمره اب حدش كيداني سلاز بز مغنيات ني حدش كيدان بيتا كريستيان بس تسلمت يا هاريا قدس باولوس مدمدمتا خمزيه حزب اسرائيل مرعيو اتوم كام مسوات زبلعو منت نست مسوي حبردو يبلو مني اتوم كافت مسوات زبلعو مسمنيلو نست مسوي حبردو يبلو منيو امو خدا از خبلن كلخو نطاوت زتسوى زتقم نغر دو الله يو ويس طاوت زتقم نغر الله مالديو اي فالون اتا احزاب زسوو نا اغان انتبر نا املاخ اي كونن سوو نسغاتكم مس اغان انت حبرت يبلكم كلوكم نسغاتكم مس اغان انت حبرت كلوكم كا اي فتوني صوا غويتان صوا اغان انتن كسوت اي كالكم نيو كما اد غويتان كما اد اغان انتن كتكافلون اي كالكم نيو قداماي قرنطوس معرف 10 كاب 10 شومونته كساب 20 حدن سلازي اتي مسواتي ابي اتقربو افت مسوي مسوي استبال منيو منبره تابوتي ابل ال منبره تابوتيا بيتا كريستيان مسوي تباهيلنا بيتا كريستيان ستصوعي منبره تابوتي بقدس قربان زخبري سغاول لاغزابير زفتتلو دمو دما زدالولو مسوي ابسي خا زنصو مسوات الزقرب ابزي تزنصو مسواتي زقرب قصيلنا نريم بار زر املكت زبلي زر املكت
كنبلن كلنا انتاي مالتي نزوم زر ملكت زبحالو كلتي قدامي اتهبستن وينن اتزغبر ناي قداسي اغلغلوتين زي اتوم اغزي قدوس قربان زر ايو ملكتا تبايلوم زصوعو يوم زي اتوم كلتي يوم مسحابرو دما بحبرت مستفصمو اتي نو دما نو مسوات زقربه هبستن وينن اماناوي ناي كريستوس سغان دمن يخون ري كريتيوم يمكن سراته قداسين انتين تاني لوكو كلت نغراتو زوم كلت نغرات زياتو مسابرو اتي فصوم زخونه لوطي ابزي يزمص انبار ابزي يزمص سلازي كويتانان مدانينان يسوع كريستوس نمجمريا غزي از زره مسوات از جمرو ابيت على ازار نمجمريا غزي كجمرو انكلو نز مسوات زي نمجمريا غزي كدالو انكلو زدالو اسرائيلاويان بالنتا يابزخبرلي بالفاسيكا ابزخبرلو بالفاسيكا اسرائيلاي مخبار جمرو كاب علت كندي كاب مجمريا ورحم ساعتوي ام مبل 14 معالتي انت عايز جمرولي درو مشت 13 ساعات مسكوني علت 14 نايتي ما نايتي ورحم مسكوني ابز غزيزي اتغنشل مسوات زخونولي كافت عزل 14 نتغنشل مسوال عدما بدحريو مشو عتم علتا زاكل كساب علت اسرائيل عدن قچا اندا بحلفو بعال قچا دما يبو اسرائيل وين قچا اندا بلعز حلفو لن سومنات شو عتم علتا اذن شو عتم علتا تزي عتم زجمر وين كن ماسي كابلت 14 ماسي نيو غويتا اما بلك اندي معلت سقي افتاوري ها ما بالله افتاور حساب ما بالك ندي ها اتبع على زبعلو لي زبلكم زلو اما بال 10 و 4 اما بال 10 و 3 نمجمر يا غزي اتغنشل الحرادلو بدرو اينيو ات 10 و 3 دما نايتا ما علت مجمر يا اينيو بعاله قزا اتولو مجمر يا بعاله فاسيكا زخبرلو دما نيو اتا قند فاسيكا قداميا نيرا درادما عربي نيو سلازي نز مسواتن مجمريا غزي زري نتزرى مسواتي قريبو ندق سبا زحابو ابزا معلت زيا اوري زصات نمجمريا زحابو ممرح حقي معرف 10 تخلته كاب 6 كوم دما كاب 8 تكساب 10 تشع تزلو نت حساب صوم يقا خن بولكمي كم زيبل كسامبل 10 و4 معلتي نايزاور حزي اخا حلوو شعو حزب اسرائيل كله صحاي كتعرب كلا حزو قالهم دم ساي 10 و4 معلت حلو يلو اما بال 10 و4 معلتي صحاي كتعرب كلا مالوتي تحسب ان ترداكم خي صحاي كتعرب كلا نناتهم يحردو انتيم كحردو غنشل نت غنشل حريدوم وي بسلسته وي بشوعته وي ب 10 تخلت كوينوم كبلعو كبلعو تخوينوم مدبو نير يسرات اكيبو ما يكون وي سلسته خونلو ويشو عتخون لهم ويعصر تغل تخون لهم نمن تاي زبل دحرينا نوم صح جين قصونينا قن قصيلون تايم افتادرو عصر تربعة معالت مشات مسكونات قن انتاي حرودين نفس وكف سب كم تستعزوزو قرنو زي حار حري حدا عمز زقبري نوزو زخونة قنشل يحردو حري دوم دمع انتاي قبرو مما قرتو غيرون كبالعو يوكل بو انتاي تاري سوم ترح كبالعو يخاز فكر نيرو نمن تاي زبل حتو حجونا ين قصونينا بتا قدامي تورحي إلو. كام مبل 10 و4 معلت مشت كزع مبل اسرائيل حدن معلت مشت قچا يبلعو استوعلو رداكم الله يتحاسب قلصدي يبلعو وسنتنيا خونا ود عدي بخعز بلعزبله كان حزب اسرائيل يفله بتن شوعت معلتي اب ابا يتخوم بحق ايرخب بحق زبله نغير ايتبلعو اب اتغبرو كله قچا بلعو سلا قالو اسم اغزابير استمسغن يخون نايزي املسم بارب زبلص نمركاب حموش تزخونو نطبتات قلطف اندابلنا انداغلصنا يمكن كيدينا سلازي زنت هركوينو ويتانان مدانينان يسوع كريستوس امبلك اندي معالتيو اداليو نت مسوات امبلك اندي معالتي اداليو امبل 13 معالتي امبل 13 معالتي كم زدالو مرتعو زخونونا ناي قدوسات مصحافت ملكعي ببدرجو انداغلصنا كيدينا يوحنس قدام اي مرتعونا يوحنس وانجيل مراف 13 فقد حدي نغويتا ندق مزامرتو غرو مابزا حصبل لغزي خمزيو يسوع قدم بعال فاسيكا كابزا عالم زي انا وبوز خدلا ساعات مسبصحت
فليتو نتم زفكروا أبز عالم زي أخاز اللوناتو كسام ودات أفكرهم قلت سيدي حق إيه حسب؟ قال أي نتبي شعو يسوس كاب كيافانا بيت منقص وصدو عربي إذا خونزو الحجزري حاموس هيكون عربي أتا أقدمنا زنببنا يا حاموس يا حجك عرب خوين الله أب عرب خا خمزي بلالو شعو يسوس كاب كيافانا بيت منقص وصدو نوغو هو دمان بري نساتهم قنا درار فاسيكا كبل عسل زلوم ما انت كي رخصو لافت بيت منقص تأعاتون يوهانس ونجل مراف عصر شمونته فقد إسران شمونتن سالساي أقدم بيلاتوس مسكربي بيلاتوس نزز رباز مسمع نيوسوس ناوز أي وسيدو أبتا بإبرايس قبتا زبل سف أممبر فرد تقمته درو فاسيكا آغا فرق معالتا أبيلو نبري نا أي هرقا نوغو نغس كمبلوم يوهانس ونجل عصر شاعته عصر سلستك ساب عصر تواربعته رابعي مسرطاو نتمها ويتانان مدحنين على إيسوس كريستوس أمسكال تسقيرو دحرو مماتو نساتهم بآل فاسيكا يدالو كمزو نبرو روي هجي خا دحرو مماتو خا انتا يقوبرو خمزو نبرو خن رئينا يوان نسا سر چاعتا فقد سالاسا خمزي بي سلازي درو سنبت سلازي نبري اتا سنبت اتي عدم ما كبرتي بآل عام سلازي نبرت تابع علم آسيا نيرا سنبت استانتا نيرا كبرتي بآل عام سلازي نبرت اتري ساعتات امس كلمة انت كحدر ما حقولتهم سبابيرهم كوردوهم مرحت ايهود نبيلات اسلم منو مخنياتو اتابع الكتب بعال انك لا تسقي لهم كون سلزي نبوري سلزي حموش هاي مسارة تاونت ما اكن زيبة اتقزعي قدم بعال فاسي كاز الله معالتي مالا درو سنبت نا ايهودا ويان نو دمان تاي قبرو اللوم نيرو كاب اسرات حدا نبعالهم نت ايلو قلوم نيرو نت ايلوك اللهم سلازي نبر ايخا نقوي تاقد ميمس كاربه نت حالة شفتا بربان زو سمو عامسيو قطال سبيو بربان شفتا ايدم ننك انسيوم كااني ان عمت ازا شقر ناي كتما شفتا ايدم سلازي انت ايلو نكرسوس كفتح لكم ايلو جن انت ايلو منو نو نمن فتحالنا يا ميلو نعوس قلو نبربان فتحالنا ناي بعال قزية سلازي نبر عبز ناي بعال قزية زي نحادة مفتح بدرو بعال حادة فتحو نتبعال بحاقوس كمز حلفو يقدرني سلوز بس مغنيات كفتح لكم يلو ما تشيس حاك عايش كم عايهود بسلات بكاتا قبرو نحنا قن رقص انياتاتينا نقوان انتاي نقوع انتاي نقوع بربان تلقى قلنا حاكين ونيات بربان تزو سكال سنوان مدحان واقع حاتياتي نيرن برزو دحنو ينور اتو نسو مسوات انت تصويت رحين عناخ دحنا لازغ لنيو سلازي منفس قدوس بتوبوز غبر اينيو لوقاس وانجيل معراف 23 كاو قصر 10 6 كساب 25 ببل زبل صاي گلص سلازي شادو شاي نتي بزعبا يو ايودا يودا اسقروتاوي زتزرب قالون كمزي بل يوحنس 10 3 كاف فقد 27 سغار 29 زلقال دحرتا قراس انجيرا خا شيطان نا واتو شعو يسوس نتو اتغبرو قلقيف كا غبرو بولو كاباتهم أما عد تقميت أم زنبور قنا بزعبا من تاي زت بزعبا ان تاي كم زت زاربو حادو قواز فلت اي نبرن قالي آتهم قنا ما هي فدا مسيهو داسل زنبري يوسوس نبعال زد لينا عدق ويكا ندخاتات قلهاب زبلو زلو مسيه الوام نبري يقول الله ان تاي آتو سل زنبري الوات حسب بعال آتو سل زنبري ما تشس بعال مساعته ودي خا نبعال زاد اللي تجزء بدروب عليها. سلازك قريبو سلاز نبره مالتي. تبعال عطيه سلاز نبره نبعال زخون النجزة كبلو زاد لي. كم زن مساعته ما فيش أجزاء جم قام يوم زهوب نيرو. ما خني عطوا نتزبلهم كردو أي كألو نبرو. ما تيو سون جيل معرف إسران شو دشتن كاب عصرتو شو عته كساب عصرتو تش عته زلك عالدمة كم زيبل. درار فاسيكا كتب العس عليك ندال والكات دل بلو نسودم ما ناكتا ما كيتكم نيقل ممهر قزي قريب إمو مسدك أمزامورتي عبيت كاك فاسقي يبلا اللو بلو بلوم اتوم دك أمزامورت دماني يسوس كمزا عزيزون قبرو درار فاسقا دما عدالو سلك عدو سمك زي رستمس جن يخون سلزي بحافشا بزعبازي سفيح زخونا علامان انتا ايو اتام عالتي معاسيا معاسيا ليرا نتهبس عدالي زهبهم افتح مبل عصر سلسلة معالتي اتي قنشل زي تحردو اللو افتح عرب معالتي اتابع عالزنة ورد ما معاسيا نيرا قدام
قدامي تسنبت يا نيرا سلازم هارنا سمس تمسغنا يخون آمين كلهنا نزم استرزي بزغباك نكتاتو لي غبانا ملو زمننا كيطارصنا انوسدو بمخانو كنوسدو خا ززز تقال تقمو تردينا تقمو خي تردعنا انت وسيدنا يوغن او زلرنا الرعايا سلازغدل كم تزدل لهيوتنا نملواط اي حغزنا سلاز بهذا مخنيات تقم قدس قربان مردا مسرتاو نغر سلاز خوني انا اسفيحنا نريو زلنا بسغبا از تمرت زكن وسدو كردون سلاز غبانا قدس اغزابير ناي زمص سبات يبلنا ناي اغزابير تشرنت ناي دنجل مريم امالادنت ناي قدسان ابوتاتنا صلوت ناي ملائك تراداينت مسكلاتنا يكون ناي قدسان ابوتاتنا صلوتهم طرطر زيبلا نسيت قدس توحيدو امنتهم كسام وداتابانا صنيعتنبر امين